داسہ آغا جان نشہ ءِ کہ ارے جنگ ئنا اعلان کرنگ ٹی it ای تو تے دا مقطع ٹی۔ واہ، واہ۔ اے نشہ نے تو جنگ ئنا اعلان کیوہ ای۔ سنگت اس یعقوب راز بھائی، اونا ہم کرے تعلق کرے دا شعرا تیان ءِ کہ او زبردست و شاعری اس کیک، کیسٹ آتے ٹی شعر آک تہ پاننگانو۔ اینو کہ ارے او بسنے ہرنہ کہ انت موضوع اسے آ، اور اولیکو وار ءِ تہ نن تو بسنے شاعری پاننگ ٹی ءِ، ہرنہ اونا موضوع ءِ ہرنہ۔ بخیر اٹ یعقوب جان۔ تول بخیر اٹ آغا جان۔ پین بڑ ارے، تکڑا ارے۔ اللہ پاک نا کرم ءِ۔ خیر خیریت اٹ ارے۔ طبیعت آک سیٹ ءُ۔ اللہ نا احسان آکو۔ اللہ پاک نا احسان ءِ۔ انت اینو مڈی اسے ایسنس ننا مخلوق کے؟ آغا جان، نشہ نا زی آ شاعری اسے ایسنٹ۔ نشہ۔ کہ اسہ موذی و مرض اسے۔ بھلو۔ اینو پگہ ننا ہر نوجوان، ہر بندغ ٹی ہندا مرض پینگ ٹی ءِ۔ تو ای کوشش کرینٹ اس شاعری اسے نا حوالہ اٹ تینا پیغام ایتوہ کہ ننا ورناک، ننا چناک، ننا پیرنگاک دا موذی آ مرض آن تینے بچفر۔ بھاز ہنینو گپ اس کرے کہ پائے کس سے تو اگہ نے دشمنی اس ارے، ہچ بدل ہلپئی آن تہ، صرف اودے نشہ اس ایلت۔ تو دا کرے، دا موضوع آ کہ نی ہیت کننگ ٹی اس، دا کرے قابل غور ءِ اور وقت ئنا اہم ءُ ضرورت اسے۔ جی مرینے۔ لکھانٹ آغا جان، اے نشہ نے آن خون ءِ ای اقبال نا ہلیوہ۔ اقبال زاہد ننا اسہ بھاز عظیم ہستی اس ئس، اسہ بھاز جوانو شاعر اس ئس۔ تو ای سمجھوہ کہ دانا خون نشہ نا زی آ دا پروگرام ہم اینو کرے اقبال زاہد نا پن اقبال زاہد نا پن اٹی، اور دا شاعری ہم اونا پن اٹی، بلکہ پیغام اسے ہر نوجوان کے، ہر بندغ کے۔ بالکل۔ لکھانٹ، اے نشہ نے آن خون ای اقبال نا ہلیوہ۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ واہ واہ، واہ واہ۔ مونی لکھانٹ، اے نشہ کنا نسل تو انت انت کتنس۔ واہ واہ۔ اے نشہ ہراکان ننے ہراڑے درینس۔ اے نشہ چناتے کنا تعلیم آن بٹینس۔ اے نشہ اراتے کنا بے دین کرینس۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ اے نشہ نے آن خون ءِ ای اقبال نا ہلیوہ۔ اے نشہ دماغ آتے صفا خشک کرینس۔ اے نشہ دماغ آتے صفا خشک کرینس۔ اے نشہ مار باوہ تون ای جنگ تسنس۔ اے نشہ دماغ آتے صفا خشک کرینس۔ اے نشہ مار باوہ تون ای جنگ تسنس۔ اے نشہ خن تا غیرت و حیا ءِ درینس۔ اے نشہ خن تا غیرت و حیا ءِ درینس۔ اے نشہ ایڑ و لمہ ٹی نی فرق کتنس۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ اے نشہ نے آن خون ای اقبال نا ہلیوہ۔ مونی لکھانٹ، اے نشہ پیسہ کنگنس نی جان کنگنس۔ اے نشہ پیسہ کنگنس نی جان کنگنس۔ اے نشہ پیر و ورنا نوجوان کنگنس۔ اے نشہ نے کہ تینا ارین دز ارانا۔ خنس تہ ہر بندغ ارانا گڑاس دزک، کس موٹر اس دزک، کس استری اس دزک، کس پنکھہ اس دزک، تو اتیک سودا کیک، ہیروئن اس ہلیک یا تریاک اس ہلیک۔ کتاب نا نیام آن پاننگ اٹی۔ جی، منتوار آغا جان، منتوار۔ اے نشہ نے کہ تینا ارین دز ارانا، ہنکین کنگنس کہی نکان کنگنس۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ اے نشہ نے آن خون ای اقبال نا ہلیوہ۔ مونی لکھانٹ، اے نشہ جہس چرس جہس بنگ نے پارہ۔ دا پنک اوتے۔ جی، جی۔ اے نشہ جہس چرس جہس بنگ نے پارہ۔ اے نشہ نے استاد ہمر زنگ نے پارہ۔ آفیم و شیشہ تریاک ہیروئن نا نے پن اٹ۔ آفیم و شیشہ تریاک ہیروئن نا نے پن اٹ۔ اے نشہ ہریس انت اس ہزار رنگ نے پارہ۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ مونی لکھانٹ آغا جان، داسہ نشہ ءِ پاننگ ٹی it تینا اوقات ٹی مرک۔ اے نشہ زرس ہر تینا اوقات ءِ انت اریس۔ اے نشہ زرس ہر تینا اوقات ءِ انت اریس۔ مڑدار گندگی ٹی تینکہ ہندنی تفیس۔ ہراڑے خنس یعنی نشئی تا ارا یعنی نالی اسے یا اسہ گندو جاگہ سے یا اسہ میخانہ سے تو ظاہر ءِ کہ پاکو جاگہ اس افک۔ اے نشہ زرس ہر تینا اوقات ءِ انت اریس، مڑدار گندگی ٹی تینکہ ہندنی تفیس۔ شہزادہ غا ورنا تا کنا دوٹی سیلہ ءِ۔ داکہ سیلہ خلیرہ تینے۔ شہزادہ غا ورنا تا کنا دوٹی سیلہ ءِ۔ چرسی شرابی کس ءِ موالی نی پارفیس۔ کس چرس کشک چرسی پارہ تہ، کس ءِ شرابی، کس ءِ موالی۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ اے نشہ اراتے کنا لنگار کرینس۔ اے نشہ اراتے کنا لنگار کرینس، چندی تا زندگی ءِ صفا زار کرینس۔ اے نشہ تینا راج ئکہ خیرات کیو نے ای۔ اے نشہ تینا راج ئکہ خیرات کیو نے ای۔ اے نشہ نی دانا تے ہم بے سار کرینس۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ منت وار آغا جان۔ اے نشہ اراتے کنا لنگار کرینس، چندی تا زندگی ءِ صفا زار کرینس۔ اے نشہ تینا راج ئکہ خیرات کیو نے ای۔ آغا جان، بھاز دکھ برنگ ٹی ءِ کنے۔ کنا نوجوان آتے کہ، کنا پیرنگ آتے کہ، کنا نسل ئکہ۔ اے نشہ تینا راج ئکہ خیرات کیو نے ای۔ اے نشہ نی دانا تے ہم بے سار کرینس۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ داسہ آغا جان نشہ ءِ کہ ارے جنگ ئنا اعلان کرنگ ٹی اٹ ای تو تے دا مقطع ٹی۔ اے نشہ نے تو جنگ ئنا اعلان کیوہ ای۔ اے نشہ نے تو جنگ ئنا اعلان کیوہ ای۔ اے نشہ بنک شار ئنا سنسان کیوہ ای۔ اے نشہ نے تو جنگ ئنا اعلان کیوہ ای۔ اے نشہ بنک شار ئنا سنسان کیوہ ای۔ دریا ٹی نے کابل نا دیوہ پاوہ خسوہ۔ دریا ٹی نے کابل نا دیوہ پاوہ خسوہ۔ دنیا ٹی نے عبرت ئنا نشان کیوہ ای۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ اے نشہ نے آن خون ءِ ای اقبال نا ہلیوہ۔ آغا جان آخریکو مقطع ءِ۔ داسہ نشہ پاننگ ءِ کنے الے۔ کاوہ۔ کاوہ دا قلات آن کاوہ، دا علاقہ غان کاوہ، دا بلوچستان آن کاوہ۔ تو نشہ داسہ پاننگ ٹی ءِ، اے نشہ کنا شار ءِ الے ای نے الیوہ۔ اے نشہ کنا شار ءِ الے ای نے الیوہ۔ ورنا تا نی چکار ءِ الے ای نے الیوہ۔ یعقوب مفس پین تباہ داڑے راز پین۔ یعقوب مفس داڑے تباہ پین راز پین۔ بس منہ تینا آر ءِ الے ای نے الیوہ۔ اے نشہ برک داسہ نے تو جرگہ خلیوہ۔ اے نشہ نے آن خون ءِ ای اقبال نا ہلیوہ۔ منت وار آغا جان۔ بھاز بھاز مہربانی نما۔